بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ، اما بعد۔ عزیزان محترم، مرچیگیں مئے حدیث موضوع یک عظیمیں نعمتی بابتائیں، حتیٰ کہ لہتے علماء کرام گوشتا کہ اے یک روزیگی، یک رزقے کہ اللہ سبحانہ و تعالی لہتے بندیانا اے روزیگا عطا کنت، یا انا اے روزیگا لہتے بندیاں دنت، اور آ رزق و نعمت کہ ہستیں پیغمبر صلی اللہ علیہ وسلم دیدار انت واب تہا علیہ الصلوۃ والسلام۔ آیا یک شخص انگا بگوشی، ما پیغمبر صلی اللہ علیہ وسلم وتی واب تہا دیتا، اے دروگے ولا راستے؟ تو عزیزان محترم، انچو کہ صحیح بخاری و صحیح مسلم حدیث انت، عن ابی ہریرہ رضی اللہ عنہ، حضرت ابو ہریرہ رضی اللہ عنہ ارشاد فرمائنی، قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت، من رآنی فی المنام فقد رآنی۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم گوشی، انگا ہر یک شخصیا واب تہا منا دیت، فقد رآنی، تو بزاں کہ آئیا حقاً منا دیتا۔ لیکن یک شرط استیں عزیزان محترم، ہر یک شخص پیغمبر صلی اللہ علیہ وسلم وتی واب تہا کہ گندیت، آ بایدیں پیغمبر صلی اللہ علیہ وسلم صفت پدا بیان بکنت۔ انگا یکے گوشی، ما پیغمبر صلی اللہ علیہ وسلم وتی واب تہا دیتا، تو آئیا گوشگ بیت کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم صفت بیان بکن۔ پرچا کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم صفت کہ ہستیں سنت تہا اتکا، پیغمبر صلی اللہ علیہ وسلم دیم مبارک چطور بیتا، پیغمبر صلی اللہ علیہ وسلم ریش مبارک چطور بیتگاں، پیغمبر صلی اللہ علیہ وسلم مید مبارک چطور بیتگاں، ہنچو کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم قد مبارک چنچو بیتا۔ درو سنت تہا اتکگاں کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم صفت چطور بیتا۔ لہذا ہر یک شخص انگا پیغمبر صلی اللہ علیہ وسلم وتی واب تہا گندی، تو باید انت کہ آ وہدے کہ گوشی کہ ما پیغمبر صلی اللہ علیہ وسلم وتی واب تہا دیتا، تو لازم آ پیغمبر صلی اللہ علیہ وسلم صفتا بیان بکنت۔ پدا پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت، فإن الشیطان لا یتمثل بی، شیطان کہ ہستیں ہر یک صورتیا اتکنت، الا پیغمبر صلی اللہ علیہ وسلم صورتا قطعاً قطعی ات نکن۔ تو انگا ہر یک شخصیا واب تہا پیغمبر صلی اللہ علیہ وسلم دی اور ہما صفات کہ ہستا پیغمبر صلی اللہ علیہ وسلم گا، تو بزاں کہ آئیا پیغمبر صلی اللہ علیہ وسلم حقاً دیتا۔ اور انگا یک شخصیا واب تہا دیت یک شخصی اور گوشگ بی مثال طور پر واب تہا آ پیغمبر صلی اللہ علیہ وسلم، لیکن آئیے جو صفت ہستا پیغمبر صلی اللہ علیہ وسلم نہ۔ مثال کے طور پر یک شخصیا واب تہا دیت کہ آئیے مثال طور پر گوشتے کہ اے پیغمبر صلی اللہ علیہ وسلم، لیکن آئیے واب تہا دیت کہ اے واب تہا پیغمبر صلی اللہ علیہ وسلم ریش پرنی، و سنت تہا اتکا کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ریش دراج بیتگا، مزن بیتگا۔ تو ادا اشیا گوشگ بی کہ تو واب توکا پیغمبر صلی اللہ علیہ وسلم ندیتا، پرچا کہ اے صفتا کہ تو بیان کنگائے، اے پیغمبر صلی اللہ علیہ وسلم صفت نہ انت۔ چہ اے حدیثا چہ زانگ بی عزیزان محترم کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم دیدار واب تہا ممکن انت۔ و دعا انت کہ اللہ سبحانہ و تعالی مارا و شمارا ہم اے نعمت نصیب بکنت و مارا و شمارا و سرجمیں مسلمانا اللہ رسول صلی اللہ علیہ وسلم سنتان سرا عمل کنگے توفیق بدا۔ آمین رب العالمین۔ وصلی اللہ وسلم علی نبینا محمد وعلی آلہ وصحبہ وسلم اجمعین۔